هڙي هي ادا واڙي وا جمعا پنڌ ڪرايا ٿي ڏاڍا. جمعا او جمعا. ڪير؟ مان آهيان. ڪير ادا؟ السلام عليڪم. وعليڪم السلام. ماشاءالله ادا ته نه چئو. ادا توهان ڪير آهيو؟ وري اها ئي ڳالهه ادا. اڇا نٿي چوان ٻڌايو ته سهي توهان ڪير آهيو؟ مان آهيان پپو پرديسي. اڇا. پپو جيڪو چيندو آ اهو ڪيندو آ. جي. هي 5 هي 10 15 هي 20 هي 25,000. 25,000 توهان جي گهر واري موڪليا آهن. السلام عليڪم. وعليڪم السلام. پپن ڇا حال آ ٻيو خير آ؟ ابا خير الحمدلله. الائي سڃاتي الائي نه پپن جمعو ڳالهايان ٿو جمعو. ڪهڙو جمعو؟ يار پنهنجي پاڙي ۾ تنهنجي ۾ ويٺو آ خود نه واريو پٽ. ها صحيح آ ڇا حال آ خير آ؟ پپن ڳالهه يار هڪڙو ننڍڙو عرض آ. ها چئو. يار ماکي نه هن عيد تي موڪل ڪونه ٿي ملي پئي ڪم گهڻو آ هتي. اڇا. ها ان جي ڪري ڪجهه پئسا موڪليائين تو. ها. اهي ته منهنجي گهر ڏئي اچجانء تنهنجي مهرباني. گهڻا پئسا؟ 25,000 موڪليائين تو. ها پوء منهنجو اڪائونٽ نمبر خبر اٿئي؟ نه اڪائونٽ نمبر ڏيندين نه انهي جي ڪري ته مان توکي ڪال ڪئي ها. هل پوء ائين ڪر ان نمبر تي مان موڪلي ٿو ڇڏيانء اڪائونٽ نمبر سينڊ ڪيانء ٿو. مهرباني يار مهرباني. سعوديء کان. اڇا اڇا. چيائين ته جيڪو آهي منهنجي گهر وڃي ڏئي اچجانء. مهرباني مهرباني. ها ڪوئي چانهه پاڻي؟ هائي دل ته ڏاڍي ٿي چئي پر مسئلو اهو آهي مان تڪڙو آهيان پرائي موٽر سائيڪل آهي اوڌاري کڻي آيو آهيان وري نه ته اهو به استو ڪيندو ڪنهن ٻئي دفعي انشاء الله ضرور. مهرباني توهان جي. منهنجي خواهش رهندي ته مان بار بار توهان ڏي اچان. مهرباني مهرباني. خوش. واڙي واه جمعا مولا ٿو ڄاڻي لنگور کي انگور مليو آ. يار جمعي کان وڌيڪ ته جمعي جي مائي ڀلي ماشاءالله الله بخشي ڏيس. الائي وري ٻيهر ڪڏهن موقعو ملندو جمعي ڏي اچڻ جو. الله ڪري پيسا ٻيهر موڪلي ته وري ٻيهر اچان. Next day. وري ڪنهن جي فون ٿي اچي. واڙي واه جمعو. هلو. السلام عليڪم پپو. وعليڪم السلام جمل پپن ٻيو خير آ؟ خير خير الحمدلله تون ٻڌاء. شڪر آ الحمدلله يار ننڍڙو عرض آ. حڪم حڪم ڪر حڪم ڪر پپو تنهنجي لاء حاضر آ توکي خبر آ ته جيڪو پپو چيندو آ اهو ڪيندو آ. پپن يار ائين هڪڙو اهو عرض آ ته مان توڏي پئسا موڪليا ني لک رپيو. اڇا. ها اڪائونٽ ۾ اڌ ڪلاڪ پوء ميسيج ايندو آ توکي خبر آ. ها. ها اهو منهنجي گهر ڏي ها پوء تنهنجي اڪائونٽ ۾ اچي ويندا تنهنجي مهرباني يار. ها. ها ها. اچي ته ويندا ني. ها اڌ ڪلاڪ کان پوء تنهنجي اڪائونٽ ۾ ٽڙڪو ڪندا اچي. بس پوء مان في الحال پنهنجا ڏئي اچان. ها ها مهرباني يار. هل ٺيڪ آ ڪو مسئلو ئي ڪونهي يار. ها ٺيڪ آ مهرباني. ٺيڪ آ ٺيڪ. ها اوڪي. خير اي پپن تنهنجا ڀاڳ او پپو چريو ٿي ويو آ تنهنجي پيار ۾. مان ته چيندو آهيان ته جمعو مان کي حڪم ڪري ته مان وڃانس. انهي ڏينهن مان کي چوي پئي ته اچ ويهه چانهه پي، بوتل پي مان تنهنجي خدمت ڪيان. پر مان به انهي ڏينهن ٿوري پڪائي ڪئي پر اڄ پڪائي نه ڪندومانس. اڄ چانهه لاء چيندومانس ته چانهه پيار. باقي لک روپيو هيڏو مان ڏيانس ٿو هوڏو منهنجو ٽڙڪ ڪري اچي اڪائونٽ ۾ پڄندو. مون کي ڪهڙو فرق پوندو. هل ڙي پپو. اڙي عاشق طبيعت آهيان نه دل جو سخت آهيان مان حسن جو پوجاري آهيان حسن پرست آهيان جمعا او جمعا ڪير؟ مان پپو پرديسي. السلام عليڪم. وعليڪم السلام. ۽ اسان جي ڪيڏي جيڪو آ سو پاڻ ۾ معنيٰ ڪيمسٽري ملي ٿي. مان به چيو السلام عليڪم توهان به چيو السلام عليڪم. ڪيئن اڄ خير سان آيا آهيو؟ هاء منهنجي ته دل چئي پئي روز اچان. پر ڇا مطلب؟ مطلب اهو ته هي توهان جي گهر واري مون کي جيڪو آ وري ڪم ۾ وري جيڪو آ مجبور ڪيو ته وڃ منهنجي گهر. ڇو مجبور ڪيو ته ٻڌايو ته سهي. مان ويٺو هوم چڱو ڀلو. ها. پوء تنهنجي گهر واري فون ڪئي چيائين ته پپو ڳالهه ٻڌ. مان جيڪو آ سو تنهنجي اڪائونٽ ۾ لک روپيو جيڪو آ سو موڪليو آهيان. اڇا. پر پوء جيڪو آ ٿوري دير ۾ ايندي ڇو ته جيڪو آ سو معنيٰ نيٽ ورڪ بزي آ. جي جي. ٺيڪ آ پوء في الحال جيڪو آ تون پنهنجا ئي پئسا جيڪو آ منهنجي گهر واري کي ڏئي آ. اڇا. ها. هاڻي توهان پئسا کڻي آيا آهيو. هاڻي مان هي پنهنجو لک روپيو پنهنجي بينڪ مون ڪڍرائي ڪري هي توهان جي خدمت ۾. مهرباني مهرباني اچو ته مان توهان کي چانهه پياريان. ڇڙو رکي چانهه پيار ته ڪو بسڪوٽ ڪو ڪيڪ ڪو پاپو ڪا ڍٻر روٽي ڪجهه به نه. توهان جيڪو ڪجهه کائيندا اهي مان توهان کي گهرائي ٿي ڏيان. ڪير وٺڻ ويندو؟ مان پاڻ ٿي وڃان. الله توهان تڪليف نه ڪيو دل ٿي چئي اهو ئي مان پاڻ وٺي اچان. پوء توهان تڪليف ڪري ڇڏي توهان پاڻ وٺي اچو. بس پوء ائين ٿا ڪيون وري مان سڀاڻي جيڪو آهي مان ڪيڪ به وٺي ايندم. ها. کير به وٺي ايندم چانهه توهان جي هنن هٿڙن سان. ڇو ائين ڪاوڙ ٿا ڪيو؟ اهو ڪهڙي بدتميزي آ. ڀاڙي جي ڳالهه آ، ان ۾ ناراض ٿيڻ جي ڪائي به ڳالهه ڪونهي ڪا. ائين منهن نه سجائيندا ڪيو. ڏسو مان پنهنجا هيڏا ڪم ڪاريون ڪري ڇڏي ڪري توهان جي ڪري ايندو آهيان صرف. نه نه توهان جي مهرباني. هائي مان قربان وڃان. چڱو ٺيڪ آ سڀاڻي انشاء الله تعاليٰ جيڪو آ سو ڪٺا آهيون. هل ٺيڪ آ. Thank you. مهرباني. يار هي ڇو ڀلا هن مهل تائين اڃا ڪو ميسيج ئي نه آيو آ نه ڪال ٿي اچي. هيڏو سارو لک روپيو ڏئي ويو آهيان فون ته ڪيان جمعي ڏي. الله نڀاڳي جو نمبر ئي بند. اڙي نمبر ئي بند اٿس. گهر وڃي ڏسانس مار پئيس. اڄ وري ديدار ٿيندو، ديدار بازي ته رب راضي. ابا ابا تون ڪير آ؟ ساجد نالو آ بابا منهنجو. او جمعي جا ٻار ڪاٿي آهن جمعي جي گهرواري؟ جمعي وارا بابا ڪڏهوڪو جڳهه ڇڏي ويا آهن اها. ها؟ هتي مان رهندو آهيان. حڪم ڪيو ڪو ڪم ڪار آهي ڇا؟ هي بابا ڪلهه تائين ته ناهي بابا جمعو ڇڏي ويو آهي جڳهه هل پري ٿي ويو. انڌا وانڌا الائي ڪهڙا ٿا اچو. اي ڙي گهوڙا ڙي هي ته مون سان ظلم ٿي ويو هي ته مون سان ناحق ٿي ويو هيڏو سارو لک روپيو منهنجو فراڊ ڪري ويا مون سان. ها بس صحيح چيندا آهن ته پرائي بال کي پرائي مال کي پرائي زال کي انهن جي ڪڍ جيڪو پيو پنهنجي هڙ وڃائي ناس ڪندو. ڀائو اهڙا ڪم نه ڪجو نه ته توهان سان به ائين ئي ٿيندو.